السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله صلاة سلامك إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ساوند اوكي. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة صحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم النبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين
العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, അതുപോലെ നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ, പ്രിയപ്പെട്ട എൻ്റെ മാതാപിതാക്കളുടെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യ, പിതാവ്, അതുപോലെ എൻ്റെ ഉസ്താദായ പറയാൻ ഉസ്താദിന്റെ മാതാപിതാക്കൾ, നമ്മുടെ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന കുടുംബങ്ങളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരൊക്കെ വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ളൂബി അലൈഹിം വലദ്ദാലിൻ ആമീൻ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അല്പം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം നമുക്ക്. بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله الحمد لله الحمد لله ثم الحمد لله. അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് ഇന്ന് തന്ന ആയുസ്, സമയം, സമ്പത്ത്, ആരോഗ്യം ഒക്കെ ചെലവഴിച്ച് 100 സ്വലാത്ത് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലാൻ ഭാഗ്യം ലഭിച്ചവരാണ്. അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. സുബൈദ എന്ന സഹോദരി ഭാഗം തളർന്ന് സുഖമില്ലാതെ പ്രയാസത്തിലാണ്. ഈമാൻ കിട്ടി വരുമാം സമയത്തിലെ അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ബദരീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, മഹാന്മാരായ ആളുകളൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണ റഹ്മാനെ. എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ശിഫാ നൽകണ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം, ആഫിയത്ത്, ഇസ്സത്ത് അല്ലാഹുവേ നീ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സഹിക്കുന്ന വേദനകൾക്ക് റബ്ബേ പകരം സ്വർഗ്ഗം നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണം വരെ നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് അവർക്കും നമുക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു ഞങ്ങളൊക്കെ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നിങ്ങൾക്ക് മദീനയിലെത്താൻ മുത്തനബി ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും വിധിയേകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവിനുള്ള വിധിനി നൽകണ റഹ്മാനെ. ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയതും ചൊല്ലുന്നതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണ റഹ്മാനെ. ആമീൻ
آمين برحمتك يا أرحم الراحمين. إن شاء الله ഇത് 100ാമത്തെ സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് 300 തേക്കാൻ പറ്റുമോ നോക്കാം. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ലൈക്ക് ചെയ്യുന്നവരും ഷെയർ ചെയ്യുന്നവരും സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവരും മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകുന്നതും ഒക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്തുകളെ തൊട്ട് തടയാനും എല്ലാ പ്രതിസന്ധികളിൽ നിന്ന് മറികടക്കാനും ഒക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. അള്ളാഹുവേ, ശാരീരികമായി മാനസികമായി സഹകരിക്കുന്നവര്, കേൾക്കുന്നവര്, പങ്കെടുക്കുന്നവര്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവര്, സമയം കണ്ടെത്തുന്നവര് അള്ളാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. ആര് കൈവടിഞ്ഞാലും റബ്ബേ നീ കൈവടിയല്ല റഹ്മാനെ. ഇതിലിരിക്കുന്ന നിനക്ക് ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവേ ബിസിനസ്സിൽ നല്ല ബർക്കത്ത് പുരോഗതി നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹുവേ ഖൈറായത് സമ്പാദിച്ച് ഖൈറായതിലൂടെ ചിലവഴിക്കാൻ റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 200ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോവാണ്. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിhi വസല്ലം. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم قبول ആകട്ടെ 200 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു അല്ലാഹുമ്മ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ ഡ്യൂട്ടിക്ക് പോകാൻ സമയം ബാക്കി 300 സ്വലാത്തിന് സമയം കിട്ടിയാൽ 10 മണിക്ക് ഉച്ചയ്ക്ക് ശേഷം നോക്കാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകട്ടെ الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك رحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ഫാത്തിഹകളൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ ചൊല്ലിയതിൽ എന്തെങ്കിലൊക്കെ തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഈ തിരക്ക് പിടിച്ച സമയത്ത് പോലും ജോലിക്ക് പോകുന്നവരുണ്ട് മറ്റേർപ്പാടിൽ കഴിയുന്നവരുണ്ട് പിന്നീട് പോലും ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ വന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ എല്ലാവിധ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാവത്ത് ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിൽ നല്ല പുരോഗതി
പുരോഗതി നൽകണ റഹ്മാനെ ഖൈർ ബറക്കത്തിനെ ഏറ്റെടുക്കണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ എല്ലാവിധ ആഫത്തുകളെ തൊട്ട് മുസീബത്തുകളെ തൊട്ട് കണ്ണേറുകളെ തൊട്ട് നാവേറിനെ തൊട്ട് സിഹറിനെ തൊട്ട് പൈശാചികമായ കണ്ണുവലകളിൽ നിന്ന് പൈശാചികമായ ഷർറിൽ നിന്ന് എല്ലാം ഞങ്ങൾക്ക് വലിയ കാവൽ നൽകണ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളൊക്കെ മനസ്സിലുള്ള ഹലാല മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നവരുണ്ട് ശാരീരികമായി മാനസികമായി സഹകരിക്കുന്നവരെ ലൈക്ക് ചെയ്യുന്നവര് ഷെയർ ചെയ്യുന്നവര് സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവര് മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവരെ അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ സ്വർഗ്ഗം കിട്ടുന്നതിന് സ്വർഗ്ഗം കിട്ടുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ നമ്മളെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ ഈമാനി സലാമത്താക്കി തരണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഈമാനി സലാമത്താക്കി തരണ റഹ്മാനെ അവസാനം മരിക്കുന്ന സമയം കാമിലായ ഈമാനോട് കൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ ലോകം നീ വിജയിപ്പിച്ചു തരണ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ പ്രിയപ്പെട്ട ഒരു സഹോദരിയുടെ വേദനകൾ അറിയിക്കുന്നുണ്ട് റബ്ബേ എല്ലാ വേദനകൾക്കും നീ ശമനം നൽകണ റഹ്മാനെ അല്ലാഹു എല്ലാ വേദനകൾക്കും നീ ശമനം നൽകണ റഹ്മാനെ അവരുടെ രോഗങ്ങൾക്ക് നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകണ റഹ്മാനെ അല്ലാഹു ജീവിക്കുന്ന കാല ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണ റഹ്മാനെ അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് നീ ഞങ്ങൾക്ക് കാവൽ നൽകണ റഹ്മാനെ ഫിത്നക്കാരുടെ ഫിത്നയിൽ നിന്ന് ഞങ്ങൾ നീ രക്ഷപ്പെടുത്തണ റഹ്മാനെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ രോഗികളായ പലവരുമുണ്ട് മാതാപിതാക്കളടക്കമുള്ള മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന അങ്ങനെ തുടങ്ങിയ ഒരുപാട് ആളുകൾ രോഗികളുണ്ട് അല്ലാഹുവേ രോഗശമനം നൽകണ റഹ്മാനെ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണ റഹ്മാനെ നിന്റെ കാവൽ ഞങ്ങൾക്ക് സദാസമയം നീ നൽകണ റഹ്മാനെ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണ റഹ്മാനെ ഒരു ലോകം നീ വിജയിപ്പിച്ചു തരണ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഈ ലോകം നീ വിജയിപ്പിച്ചു തരണ റഹ്മാനെ എല്ലാവരുടെയും ഹലാലായ എല്ലാ മുറാദുകളും ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم പങ്കെടുത്ത സപ്പോർട്ട് ചെയ്ത് ലൈക്ക് ചെയ്തവർ ഷെയർ ചെയ്തവർ പ്രോത്സാഹനം നൽകിയത് എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം ഏറ്റി തരുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക ഉസീകും ബിദുആ അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി